گېرمانىيەدە نەشردىن چىقىدىغان ئەينەك ناملىق سىياسىي ژۇرنالنىڭ 16-نويابىر ھۆكۈمەتنىڭ بىر مەخپىي ھۆججىتىنى ئاشكارىلاپ ئېلان قىلغان فېدېراتىپ ھۆكۈمەتنىڭ مەخپىي خىتاي ئىستراتېگىيىسى ناملىق ماقالىسىدىكى مۇھىم مەزمۇنلار ئىككى كۈندىن بۇيان ياۋروپادىكى كۆپلىگەن ئاخبارات ۋاسىتىلىرىدە كۆچۈرۈپ تارقىتىلىپ دىققەت قوزغىماقتا. خەۋەرلەردىن مەلۇم بولۇشىچە، گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەرىپىدىن تۈزۈلگەن يېڭى خىتاي ئىستراتېگىيىسى ئەسلىدە تېخى تەستىقتىن ئۆتمىگەن ۋە ئاشكارىلانمىغان لايىھە بولۇپ، 59 بەتلىك بۇ لايىھەسى گېرمانىيەنىڭ مۇناسىۋەتلىك مىنىستىرلىرىنىڭ كۆرۈپ پىكىر بېرىشىگە سۇنۇلغان. ئەينەك ژۇرنىلى بۇ لايىھەنى قولغا چۈشۈرۈپ، بۇنىڭدىكى مۇھىم مەزمۇنلارنى ئاشكارىلاش بىلەن بىرگە، بۇ مەزمۇنلارغا قارىتا مۇتەخەسسىسلەرنىڭ ئوخشىمىغان كۆز قاراش ھەم پىكىرلىرىنىمۇ قوشۇپ ئېلان قىلغان. ماقالىدە ئىزاھلىشىچە، بۇ مەخپىي ھۆججەتتە ئۇيغۇرلار ۋە تىبەتلىكلەر ئۇچراۋاتقان ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە، خوڭكوڭ مەسىلىسىگە، كۈنسېرى كۈچلۈك تەھدىتكە يولۇقۇۋاتقان تەيۋەن مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشكە دائىر مەزمۇنلار ئورۇن ئالغان ۋە تەمىنلەش زەنجىرى قانۇنىدا مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق تاۋارلارنى مەنئى قىلىشنىڭ چارە-تەدبىرلىرى بايان قىلىنغان ئىكەن. خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە قارىتا زۆرۈر تېپىلغاندا جازا تەدبىرلىرىنى يولغا قويۇشتىن چېكىنمەسلىكمۇ تىلغا ئېلىنغان. ئۇيغۇرلار ھەققىدە بۇندىن باشقا يەنە قانداق مەزمۇنلارنىڭ بارلىقى ۋە قانداق بايان قىلىنغانلىقى توغرىسىدا كونكرېت مەلۇمات بېرىلمىگەن. 2021-يىلى ئىيۇل ئېيىدا بىر خىتاي شىركىتى ئەنگلىيەنىڭ ئەڭ چوڭ ئۆزەك زاۋۇتىنى سېتىۋېلىشنى تاماملىغان. ئەمما ئەنگلىيە ھۆكۈمىتى 16-نويابىر كۈنى قارارىنى ئۆزگەرتىپ، ئەنگلىيەنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت سالغان دەپ خىتاي شىركىتىنىڭ پېيىنى سېتىشنى تەلەپ قىلغان. 16-نويابىر كۈنى ئەنگلىيە سودا ئىشلىرى مىنىستىرى شاپپىسنىڭ ئۆز دۆلىتىنىڭ بىخەتەرلىك خەۋپىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن نېشپىرىيا ئۆزەك زاۋۇتىنى سېتىۋېلىشنى توسىدىغانلىقىنى ئېيتقان. بۇ ئۆزەك زاۋۇتىنىڭ باش شتابى گوللاندىيەدە بولۇپ، ئەمما خىتاينىڭ يېرىم دۆلەت ئىگىدارچىلىقىدىكى شىركىتى ۋىنتاي تېخنىكا شىركىتىنىڭ ئىگىدارچىلىقىدا ئىكەن. 2022-يىلنىڭ بېشىدا ئەنگلىيە ھۆكۈمىتى بۇ كېلىشىمنى يېڭى قانۇن بويىچە تەكشۈرگەن. بۇ قانۇن ھۆكۈمەتنىڭ سەزگۈر ساھەلەرگە سېتىۋېلىش ۋە مەبلەغ سېلىشنى چەكلىشىگە، شۇنداقلا پۈتكەن سودىنى كەينىگە قايتۇرۇشقا يول قويغان ئىكەن. ئەنگلىيە باش مىنىستىرى سۇناك خىتاي كومپارتىيىسىنىڭ تەھدىتىگە قارشى تۇرۇش ئۈچۈن كۈچلۈك تەدبىر قوللىنىدىغانلىقىنى ئېيتقان. 9-نويابىر كۈنى گېرمانىيە يەنە خىتاينىڭ گېرمانىيەنىڭ ئىچكى ئۆزەك زاۋۇتىغا سالغان مەبلىغىنى توختاتقان. خىتاينىڭ رەزىل مەقسىتى ئاشكارىلانغانسېرى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئۆزەك زاۋۇت سېتىۋېلىشى تەسكە توختىغان. خىتاينىڭ دۆلەت ئىلكىدىكى شىركەتلىرى چەت ئەل پورتلىرىغا مەبلەغ سېلىشنى كېڭەيتىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قاتناش توشۇش مەركەزلىرىدە چوڭ پاينى ئىگىلىگەن ئىكەن. ئوبزورچىلار خىتاي بىر بەلباغ بىر يول تەشەببۇسىدىن پايدىلىنىپ، كۆپلەپ مەبلەغ سېلىش ۋە دۇنيادىكى بىر قىسىم ئاساسلىق پورتلارنى كونترول قىلىش ئۈچۈن كۆپلەپ مەبلەغ سېلىشتىكى مەقسىتىنىڭ ئەسلىدە سىياسىي، ھەربىي، سۆزلەش ھوقۇقى ۋە كونترول قىلىش قاتارلىق ئارقا كۆرۈنۈشلىرى بار ئىكەن. شى جىنپىڭ 2013-يىلىلا خىتاي كومپارتىيىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرىگە خىتاينى دېڭىز ئوكيان كۈچلۈك دۆلەتكە ئايلاندۇرۇشقا بۇيرۇق قىلغان ئىكەن. مانا ئەمدى 10 يىلدىن كېيىن غەرب دۆلەتلىرى خىتاينىڭ مۇددىئاسىنىڭ تەسەۋۋۇردىنمۇ يىراق ئىكەنلىكىنى ھېس قىلغان. بىر بەلباغ بىر يولغا مۇناسىۋەتلىك دۆلەتلەر ئاخىرىدا پۇل قەرزىنى قايتۇرالماي، ئۆز تەۋەلىكىدىكى پورت، ئاممىۋى ئەسلىھەلەر ياكى كانلار ۋە بىر قىسىم بايلىقلىرىدىن پايدىلىنىپ قەرزنى قايتۇرىدۇ. نەتىجىدە خىتاي ئۆزلىرى ئېرىشمەكچى بولغان نەرسىگە ئېرىشكەن. مۇتەخەسسىسلەرنىڭ قارىشىچە، غەرب دۆلەتلىرى ئەزەلدىن خىتاينىڭ بىر بەلباغ بىر يول تەشەببۇسى زىيان تارتىدىغان سودا دەپ قارىغان ھەمدە خىتاينىڭ ئومۇمىي ئىستراتېگىيىسىگە دىققەت قىلمىغان ۋە ھوشيارلىقنى ئۆستۈرمىگەن. ناشتا قىلمىغاندا كېلىپ چىقىدىغان ئاقىۋەتلەر. ئەتىگەنلىك ناشتا ئۈچ ۋاق تاماق ئىچىدىكى ئەڭ مۇھىم تاماق ھېسابلىنىدۇ. ئۇزاق مەزگىل ناشتا قىلمىغاندا تۈرلۈك كېسەللىكلەر پەيدا بولىدۇ. بىرىنچى، ئاشقازان ياللۇغى ياكى ئاشقازان يارىسىنى پەيدا قىلىدۇ. ئەتىگەندە ناشتا قىلماسلىق ھەزىم قىلىش سىستېمىسىنىڭ ساغلاملىقىغا ھەممىدىن زىيانلىق. ئادەتتە نورمال ئەھۋالدا ئالدىنقى كۈنى كەچتە يېگەن تاماق 6 سائەت ئەتراپىدا ئاشقازاندىن ئۆتۈپ، ئۈچەي يولىغا كىرىپ بولىدۇ. ناۋادا ئىككىنچى كۈنى ئەتىگەندە ناشتا قىلمىغاندا، ئاشقازان كىسلاتاسى ۋە ئاشقازاندىكى ھەزىم قىلىش ئېنزىملىرى ئاشقازاننىڭ تىرىپىنى ھەزىم قىلىشقا باشلايدۇ. دائىم شۇنداق بولۇۋەرگەندە، ھۈجەيرە ئاجراتقان يېپىشقاق سۇيۇقلۇقنىڭ نورمال ئىقتىدارى بۇزغۇنچىلىققا ئۇچراپ، ئاشقازان يارىسى ۋە 12 بارماق ئۈچەي يارىسى قاتارلىق ھەزىم قىلىش سىستېمىسى كېسەللىكلىرى پەيدا بولىدۇ. ئىككىنچى، ئۆتتە تاش پەيدا بولىدۇ. مۇتەخەسسىسلەر ناشتىدا ياغ تەركىبى يۇقىرى يېمەكلىكلەرنى ئازراق ئىستېمال قىلىشنى، ئەتىگەندە ناشتا قىلماسلىققا ئادەتلىنىپ قالماسلىقنى تەۋسىيە قىلىدۇ. چۈنكى ئەتىگەندە ئاچ قورساق تۇرۇۋەرگەندە، ئۆت سۇيۇقلۇقى ئاسانلا يىغىلىپ قېلىپ، ئۆتتە تاش پەيدا بولىدۇ. ئۈچىنچى، داس بوشلۇقى ياللۇغىنى پەيدا قىلىدۇ. كۆپىنچە قىز-ئاياللار ئورۇقلاش ئۈچۈن ھەتتا ناشتىمۇ قىلمايدۇ. بۇنداق قىلغاندا كۆپىيىش سىستېمىسىنىڭ ساغلاملىقىغا ئېغىر تەسىر يېتىدۇ. بولۇپمۇ قىشتا ناشتا قىلمىغاندا ئادەم بەدىنىگە ئاسانلا قۇۋۋەت يېتىشمەي قالىدۇ. شۇ سەۋەبلىك ئاياللارنىڭ بەدىنىنى سوغۇق قاپلاپ، داس بوشلۇقىدىكى قان تومۇرلار تارىيىپ كېسەل پەيدا قىلىدۇ. تۆتىنچى، قان تومۇر كېسەللىكلىرى پەيدا قىلىدۇ. ئۇزاق مەزگىل ناشتا قىلمىغاندا تۆۋەن قويۇقلۇقتىكى ياغ ئاقسىلى قان تومۇر دىۋارىغا يىغىلىپ قېلىپ، ئارتېرىيە قېتىشىشنى پەيدا قىلىدۇ. شۇڭا ساغلاملىق ئۈچۈن ئەتىگەندە ناشتا قىلىش كېرەك. ناشتىدا سۈت، سۈت، قېتىق، ئىرىمچىك، ئاشلىقتىن ئىشلەنگەن يېمەكلىكلەر، ئارپا ئۇمىچى، مېۋە شەربىتى قاتارلىقلارنى ئىستېمال قىلىش مۇۋاپىق.